السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ہوں اعزاز اور آپ دیکھ رہے ہیں آپ کا اپنا پیارا سا دین کا اعزاز ہندی اسلامک یوٹیوب چینل۔ میں امید کرتا ہوں کہ آپ سب لوگ خیر و عافیت سے ہوں گے اور الحمدللہ میں بھی خیر و عافیت سے ہوں۔ اللہ تبارک تعالیٰ سے میری دعا ہے کہ مالک مولا پاک پروردگار عالم آپ سب کو ہمیشہ خوش سعد و آباد رکھے اور آپ کی کمائی میں دن دونی رات چوگنی ترقی برکت عطا فرمائے اور آپ کو ہر بلا بیماری سے ہر جادو ہر پریشانی سے بچائے محفوظ رکھے، آمین۔ دوستو، جو لوگ دکان کے تعلق سے پریشان ہیں، دکان پر گراہک نہیں آتے ہیں، دکان پر دن بھر بیٹھے رہتے ہیں پھر بھی کوئی گراہک نہیں آتا ہے، دکان میں بکری نہیں ہے، دکان میں برکت نہیں ہو رہی ہے، پریشان ہیں، کریں تو کیا کریں جس سے دکان پر گراہک آئیں، بکری ہو، دکان میں خیر و برکت ہو، دکان اچھی چلے۔ تو دوستو، اسی دکان کی خیر و برکت کے لیے میں ایک پاورفل دعا لے کر حاضر ہوا ہوں۔ اگر آپ نے اس دعا کو دکان میں دل سے روزانہ دکان کھول کر صرف ایک بار سن لیا تو اللہ تبارک تعالیٰ اس دعا کی برکت سے آپ کی دکان میں بے شمار گراہک، بے شمار بکری، بے شمار برکت رحمت عطا فرمائے گا۔ اتنا پیسہ آئے گا کہ آپ سوال نہیں پاؤ گے انشاءاللہ تعالیٰ۔ دوستو، ابھی امام صاحب عبادت میں مشغول ہیں، تب تک آپ ہمارے چینل دین کا اعزاز کو سبسکرائب ضرور کر لیں اور ویڈیو لائک شیئر بھی کر دیں۔ آئیے اب سنتے ہیں دکان میں برکت کے لیے برکت کی پاورفل دعا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اذا وقعت الواقعہ لیس لوقعتها كاذبہ حافظة رافعہ۔ اذا رجت الارض رجا وبست الجبال بسا فكانت هباء مبثا وكنتم ازواجا ثلاثا فاصحاب الميمنة ما اصحاب الميمنة واصحاب المشأمة ما اصحاب المشأمة والسابقون السابقون أولئك المقربون في جنات النعيم ثلة من الأولين وقليل من الآخرين على سرور موضونة متكئين عليها متقابلين يطوف عليهم بلدان مخلدون بأكواب وأبريق وكأس من معين لا يصدعون عنها ولا ينزفون بفاكهة مما يتخيرون ولحم طير مما يشتهون وحور عين كأمثال اللؤلؤ المكنون جزاء بما كانوا يعملون لا يسمعون فيها لغوا ولا تأثيما إلا قليلا سلاما سلاما وأصحاب اليمين ما أصحاب اليمين في سدر مخضود وطلح ممدود وظل ممدود وماء مسكوب وفاكهة كثيرة لا مقطوعة ولا ممنوعة وفروش مرفوعة إنا أنشأنهن إنشاء فجعلناهن أبكارا عروبا أترابا لأصحاب اليمين ثلة من الأولين وثلة من الآخرين وأصحاب الشمال ما أصحاب الشمال في سموم وحميم وظل من يحموم لا بارد ولا كريم إنهم كانوا قبل ذلك مترفين
وكانوا يصرون على الحرص العظيم وكانوا يقولون أإذا متنا وكنا ترابا وعظاما أإنا لمبعوثون أفآباؤنا الأولون قل إن الأولين والآخرين لمجموعون إلى ميقات يوم معلوم ثم إنكم أيها الضالون المكذبون لآكلون من شجر من الزقوم فمالئون منها البطون فشاربون عليه من الحميم فشاربون شرب الهيم هذا أنزلهم يوم الدين نحن خلقناكم فلولا تصدقون أفرأيتم ما تمنون أأنتم تخلقونه أم نحن الخالقون نحن قدرنا بينكم الموت وما نحن بمسبوقين على أن نبدل أمثالكم وننشئكم فيما لا تعلمون ولقد علمتم النشأة الأولى فلولا تذكرون أفرأيتم ما تحرثون أأنتم تزرعونه أم نحن الزارعون لو نشاء لجعلناه حطما فظلتم تفكهون إنا لمغرمون بل نحن محرومون أفرأيتم الماء الذي تشربون أأنتم أنزلتموه من المزن أم نحن المنزلون لو نشاء جعلناه أجازا فلولا تشكرون أفرأيتم النار التي تورون أأنتم أنشأتم شجرتها أم نحن المنشئون نحن جعلناها تذكرة ومتاعا للمقبين فسبح باسم ربك العظيم فلا أقسم بمواقع النجوم وإنه لقسم لا تعلمون عظيم إنه لقرآن الكريم في كتاب مكنون لا يمسه إلا المطهرون تنزيل من رب العالمين أفبهذا الحديث أنتم مدهنون وتجعلون رزقكم أنكم تكذبون فلولا إذا بلغت الحلقوم فأنتم حينئذ تنظرون ونحن أقرب إليه منكم ولكن لا تبصرون فلولا إن كنتم غير مدينين ترجعونها إن كنتم صادقين فأما إن كان من المقربين فرح ورحان وجنة نعيم وأما إن كان من أصحاب اليمين فسلام لك من أصحاب اليمين وأما إن كان من المكذبين الضالين فنزل من حميم وتصلية جحيم إن هذا لهو حق اليقين فسبح باسم ربك العظيم। दोस्तों अगर ये वीडियो पसंद आई है तो लाइक शेयर करें और हमारे चैनल दीन का एजाज को सब्सक्राइब करना ना भूलें। मिलते हैं अगली वीडियो में। थैंक यू। खुदा हाफिज़।